شوف بقول لك من الحين، عارف سؤالي. اقول مبروك لسمو الشيخ ناصر الفيكتوريس، السباق كان حلو، كان منافسه لاخر لحظات، زين، لان الحين تقريبا السباق انحسم. خيل وايد بتتعب في البداية، ومن ضمنهم اتوقع يمكن احنا. فالافضليه حق عبد الحق. ما نستخدم اي اساليب فيها تلاعب. كنت واثق يعني 100% ان الحصان ما في شيء. استغربت شلون عاد ولا التروت. اذا بنركز في البحرين ما حب يسبق. الانتظار كلمة تدور في بالي كل سباق. أنتظر أشوف الاسطبلات، أنتظر الأداء، أنتظر من بيفوز في السباق. وهالمرة ننتظر الختام، ننتظر آخر اللحظات في هالمكان. تساؤلات نعيدها تقريبا كل سباق، خصوصا وأن سباقاتنا محدودة، وتحديدا لهذا السبب دايما أفكر إن اللي بيبتدي صح بيواصل وبيختم صح. الصراحة في وايد أشياء في بالي، لكن ما أبغي ننشغل فيها عن السباق، وبيجي وقتها يا أما اليوم أو في آخر الحلقات. وبدون مقدمات وترشيحات وتوقعات بنبدأ السباق وبنعرف كل القصة والأحداث. من الانطلاقة والأكشن بدأ، وسلامات للشيخ محمد بن مبارك. لكن الحين السباق بدأ. مرحلة أولى فيها حذر كالعادة، فيها سرعة من البعض والبعض الآخر لا، فيها من خذ الحماس في الانطلاقة وبعدين هدأ، وفيها من واصل على رتمه وما ركض. المقدمة كانت للأهالي واسطبل F16. أول مرة أشوفهم، لكن إذا استمروا بسأل عنهم بعدين أكيد. المرحلة الأولى غريبة في معطياتها دايما، لكنها دايما تخليني أفكر منهم المرشحين، خصوصا عقب ما شفت باكاردي من اسطبل العيد. الحصان صار له من شهرين عندي وتمرن تمرين، بس لحن يعني ما نعرف أطباعه عادل، فينا ما شاء الله عليه حصان شرود، وما كنا حاطين له ال blinker، يعني وايد تنرفز في البداية من اللي صبون ماي. بس السرعة كانت غير منطقية، واظن بيدفعون ثمنها بعدين. جماعة يعني ما اعرفهم، ما بخص بحصانهم، بس بالنسبة لي انا بالغوا في السرعة. ما انا تميت لين خلاص يعني فقدت السيطرة، ويدي احس انه خلاص ما فيني طاقة اني اتم زود. حاولت معاهم كان وايد نرفز، قاعد يبي يزيد بيزيد بيزيد، واخر شيء اضطريت اني اصير شوي قدام، وعقب خفينا بروحنا، بس تمينا تميت قدامهم، خفيت السرعة تميت امشي على 23 24. وشكل اليوم يوم فقدان السيطرة، فميلوفر لاسطبل الفاتح بعد واضح انه ما قدر يمسك وتبع منهم في الامام. واذا بتلاحظون معاي ترى لازلت اتكلم عن خيل الاهالي فقط، ففي مقدمة الفريق الملكي مجموعة كلها للزعيم، وازيدكم من الشعر بيت، مو هذه مجموعة الزعيم كلها، باقي بارود لكنه مو في هالمجموعة، ومع عبد الحق تعودنا على هالعدد. هالسباق يعني يمكن فيكتوريوس ترى داش تجهيز حق وينزر بالضبط، يعني مو مركز عليه حتى، يعني ترى بس راس واحد قدام ومو ب favorite، فالافضليه حق عبد الحق. وإذا بني حق فيكتوريوس بنشوف في المجموعة الثانية الفريق الملكي مع بريز وسلمان عيسى. أذكر أن العام بعد كاس الشيخ ناصر وختام موسم، وبعد سمعت نفس الحكي من فيكتوريوس، وبعدين في النهاية تفاجأنا في ووترلي. صح، بس أن ذاك السباق كان يعني ماشيين كلهم group واحد، والسباق خدم الحصان، فهالسباق اتوقع بيكون يعني شوي غير. الفرس اللي عند سلمان اظن جديدة، يعني ما سابقت هني، بس انه انا اظن الافضلية حق عبد الحق. محمد مصر ان الافضلية لعبد الحق، وبعد منطقيا ترى الكل من بيقرأ السباق كلامه صح. وفي نفس مجموعة بريز الشيخة نيلة مع لارزك، وهي سبق ووعدتني أن مع النصر بيكون ختامها مسك. وبما أن إحنا قاعدين نتكلم عن نفس المجموعة، ترى بلاكو معاهم وهو المرشح الأول على الأهالي بلا شك. اليوم أقول لك فلوكو صعب، وإذا فاز فلوكو اليوم هو معجزة. أتمنى هالشيء إن شاء الله، إن كان فلاكو ولا غيره، أهم شيء شعار لصايل يخذ يعني كذا بطولة. هو حصان بطل، بس إذا فاز اليوم يأكد بطولته. مو هو اللي صنع اسم فريق لصايل، قبل فلاكو في وايد أبطال مرت علينا، والحمد لله إحنا الأبطال متجددة عندنا على طول، وفي خيل وايد يعني اللي متابعين الغدرة يعرفون الأسامي اللي قبل فلاكو حتى كانت أفضل منا بعضها، لكن إن شاء الله والله نتمنى احنا. بس أتوقع اليوم في بطل جديد بيكون، ونتمنى يطلع لنا منافس يخلينا نضطر ان نضغط روحنا اكثر. صح. بالعكس ما يزعلنا احنا. لكن اللي زعل ان اللي اعتقد انه بيكون في بطل جديد تاخر في الفحص 10 دقائق، وهذا الثمن اللي قلت لكم بدفعه بعدين. و10 دقائق في المرحلة الاولى ما اعرف اذا بتستبعدهم من المنافسة الحين. نشوف ان شاء الله عقب المرحلة الثانية الثالثة. بس الخاطر يقول صعب الوضع، والحصان أول مرة يركب على أرض البحرين حتى لو مأدي في مكان غير. مرحلة أولى خلفت في صدارتها الفريق الملكي اللي تصدر المرحلة الثانية مع خالد خيري وسورال اللي في تاريخه فوزين لكن في مسافة 80. بعدهم بدقيقة يمكن في موقع من مواقع المسار بريز مع فيكتوريوس والشيخة نيلة وأيضا كازان للزعيم، وأتوقع بدينا نستشعر فعلا أن الزعيم ممكن فعلا مرشح أول الحين. الحين قلت لك الثالثة أنا حاضر. وليش لا؟ بننتظر لبعد الثالثة وحزتها بتكون أسئلتي غير. وفي نهاية مجموعة الملكي الأولى وقبل لا أنتقل للأهالي، زلوتي للفرسان اللي جاب المركز السادس في كاس سمو الشيخ خالد وسجل متوسط سرعة 23. ما أخفي عليكم أن الجو كان راكد شوي وأغلب خيل الملكي جديدة عليه، لكن مثل ما يقولون المدربين دايما المرحلة الثالثة بتوضح كل شيء. في صدارة الأهالي كان المرشح الأول فيلاكو، معاه من الملكي بكرات للفرسان، لكنه مو صاحب خبرة في 120، ولذلك اعتماد الشيخة نورة أعتقد على زلوتي، وإنه يكون فيلاكو من المرحلة الثانية فارق بروحه وبعيد عن خيل الأهالي الباقين غريبة علينا في هالموسم على أقل تقدير، فهو دايما يفرق ويروح بعيد في المرحلة الثالثة. اليوم فيلاكو نفس وضع المعتاد كل سباق؟ والله إن شاء الله إن الله ييسر الأمور بيكون إن شاء الله أفضل من قبل، يعني كالمؤشرات اللي عطانا إياها في التمرين الحصان ومن ناحية الإصابات القديمة اللي كانت فيه، الحمد لله مؤشراته كلها أفضل. بس احنا نحاتي الحصان من ناحية واحدة، من ناحية الحر، اذا احتر الجو زيادة هو الحصان عنده مشكلة مع الحر، يحب يركض في الجو البارد، بس يعني اكيد انه افضل من سباق الشيخ خالد. حصان صعب انه يركض هالكثر سباقات ورا بعض ويود لي المركز الاول، فاذا اليوم وهو بعد ياب الاول الصراحة يسكت الكل، يعني ما حد عنده اي نقاش، يثبت انه هو بطل بطل بمعنى الكلمة. وعقب اللي شفناه من فيلاكو العام والسنة ما أظن أن هالسباق صعب عليه. المهم اللي عقب فيلاكو أسطورة الأصايل روزي، تعرفونها أكيد. روزي أستبعدها اليوم؟ والله لا، لكن روزي في المسار ما أعرف، بس أنتوا شوفوها معاي. فرس أدت اللي عليها وكفت ووفت. كفت ووفت، وعلى الأقل هي تعتبر في المقدمة الحين. انتظرت وانتظرت أبغي أشوف خيل الأهالي الثانية، لكنهم بعيد، وعلى ما يوصلون ونشوف حد منهم بيكونون اللي في المقدمة وصلوا القرية وخلصوا المرحلة. لكني شفت عبد الكريم العيد وسمعتهم يقولون اليوم يوم النصر أكيد. الحصان مسمينه نصر. بيننا بين بعض الحصان اسمه نصر، يمكن الشباب قالوا يوم نصر. يوم نصر. يوم نصر. Okay. إيه. وان شاء الله يكون يوم نصر. اي شخص يسبق فلاكو بحق وبركض حلو ونظيف يليق باسم الرياضة البحرينيه، والله انه بنفرح اكثر منه. بس حاليا احنا شفنا في المسار هم وين وفيلاكو وين. كمستوى وكورق اليوم فلاكو ان شاء الله انه ما له منافس. نهاية هالمرحلة قريب اجتمعوا فيها فيكتوريوس والفرسان والزعيم، وبعد 12 استبعاد في المرحلة الأولى كان لازم أشوف الفحص وش اللي بيصير. توتر ملموس نشوفه قبل لا نتكلم فيه، والصدمة ما صدقتها أول شيء، لكن استبعاد فيلاكو كان خبر أكيد. لا حد يتكلم عن الحصان والله، مو كفو واحد يتكلم عنه. قدر الله ما شاء فعل، الحمد لله يعني. الله يعوضهم خير إن شاء الله. صدق ان فيلاكو حصان بطل وماخذ يعني 3 مرات الاول، لكن انا عن نفسي قبل السباق كنت متوتر لان احنا محطوطين في ضغط بسبب قلة عدد الخيل عندنا، يعني لو صار غلط في حصان او صار شيء ما عندك البديل القوي بداله. بالضبط. لكن انا على الله يعني، احنا جايين ومستعدين ومجهزين. ومو بس في ضغط انه ما عندكم خيل، ضغط نعم. ضغط ذلين الناس كلهم. هو هاي ضغطهم ازيد من ضغطنا احنا. لو احنا نفكر بنفسنا ما عندنا مشكلة، فزنا وما فزنا كله واحد، لكن ودك هاللي يتابعونك وهالجماهير ذلين. وضغط الناس الثاني. اذا اليوم وهو بعد ياب الاول الصراحة يسكت الكل، يعني ما حد عنده اي نقاش، يثبت انه هو بطل، بطل بمعنى الكلمة. فيلاكو انا اتوقع انه ما حد يقدر يتكلم عليه سواء فاز او ما فاز. الحصان كفه ووفى 3 سباقات ويركض بروحه، ما في خيل تجاري، واللي يقول لك بعد ان الحصان ما سوى average قوي، لا سوى average قوي. الحصان يناطح خيل الفريق الملكي مو بخيل الاهالي بس، ومسوي average 25 الحصان، average 25 على اسطبل الاهالي مو بشيء سهل. خلنا نوقف شوي عند كلمة سهل، لأن استبعاد فيلاكو بدون أي نقاش أكيد بيسهل على البقية السباق، ومثل ما يقول المثل موت لك فرج لي. فيلاكو out. فأنتوا كأسطبلات أهالي شنو شعوركم؟ شوف الوناسة هناك. ها؟ زين والله ما أعرف شو أقول لك يعني. إذا وصلنا إن شاء الله للرابعة الثالثة بنسوي معاه عقب بنشوف. ممكن، لكن أول حصان من الفاتح طارق بيطلع بعد الأولى روزي ب14 دقيقة، وصح روزي الحين في مقدمة الأهالي، لكن ما أعرف إذا بتصمد للأخير، بس ترى الفرق بينها وبين اللي بعدها مو قليل، فإذا بنشوف خيل الأهالي بنشوف حمد الجناحي مع أمازوني، بس هو بعد روزي ب7 دقايق، وعقبة ب8 دقايق صاروخ المغيرات، وهو حصانهم الوحيد من بعد استبعاد رامبو في المرحلة الأولى، وتي بعدهم كايروس. عندهم راسين زينين تراهم، مو بس فلوك يعني. إيه، وعشان كذي بنشوف شي يصير من الحين للأخير، بس خلينا نشوف الفريق الملكي وين وصل الحين. تذكرون الثلاثية اللي دايما نتكلم عنها بين فيكتوريوس والخالدية والزعيم، اختلفت في مقدمة هالمرحلة وصارت غير. فيكتوريوس موجودين مع بريز، ومعاها أمامهم دربين، يا أما توصل، وإذا ما وصلت فباقي خيلهم ما بيلحقون لأنهم عنها بعيد. هل أنا فرسي بتسمد؟ أنت المفروض تعرف. مو أنا أعرف. الحصان خداع. أنت رحتي ال flat وشفتي وسألتي، الحصان فيه power بس مرة واحدة بدون مؤشر بب يوقف. وهذه اللي صار مع الزعيم، موجودين في المقدمة مع كازان، لكن سيناريو مكرر مع خالد خيري وسورال اللي كان ماسك المقدمة في المراحل اللي طافت، تعب وفي هالمرحلة صار من المتأخرين. كل سباق من تركب حصان يوقف. لا ويلي أول مرتضى في البحرين، الجو وينك يا أخي الله مسكين. وذكرتكم بالثلاثية لأنها هالمرة مو مع الخالدية، وخلنا وخذ مكانهم زلوتي مع الفرسان. يا ثاني يا ثالث ان شاء الله. دايما أحس بفضول في اللي تفكر فيه سمو الشيخة نورة، بس اللي استنتجته وما أعرف إذا صح ولا لا إنها جدا فاهمة لعبة السباق، وعشان كذي نشوف فريق الفرسان دايما في هدوء وثبات. ابتدينا الموسم مع الفرسان، تذكرين كانوا منصة، وبنختم ان شاء الله مع الفرسان. بنختم مع الفرسان. ختام المرحلة أكدت لنا مستوى روزي، فهي في صدارة الأهالي، ومو أي صدارة. بعد ما شفتها ظليت أنتظر أبغي أعرف من بيكون بعدها من الأهالي. مرت دقيقة ودقيقتين وثلاث وعشر، عقبهم بينوا باقي الخيل، وكانت بينهم كايروس وصاروخ وفرس الشيخ محمد بن مبارك أمازوني. وهني نقدر نقول إن روزي حسمت السباق. ما قصرت والله، يعني هي صدق شافت فلوك واستبعد، شالت الهم كله على ظهرها. وصدق صاروخ عقبها ب10 دقايق، لكن صاروخ ان شاء الله في المنصة الاول ان شاء الله. اي نعم. ما ادري اذا انتم نفسي تحسون ان تقليص 10 دقائق صعب شوي على صاروخ. الخيل الحين هيك بلنتي 2، بلنتي مال الاصايل، اصايل بلنتي. بس روزي لا زالت في مكانها، وكايروس فوق ما انها متاخرة 10 دقائق وبعد بلنتي. اليوم مو بيومهم الاصايل كلش. هو من لان اذا حضر المغيرات الكل يعني. عقب استبعاد فيلاكو أدركت أن كل شيء جايز، وبريز حالياً في صدارة الملكي مع سلمان رضي، والفرق بينه وبين البقية 5 دقائق. حلوة إن أنا مثلاً خلينا نقول بمشي على استراتيجية، بضغط من البداية عشان ذاك يجيني يضغط أقوى. عرفت؟ مثلاً بمشي خلينا نقول على سبيل المثال 27 كمثال، هذاك يضطر يمشي 30 31 32 عشان يمكن يوصل لي عقب 10 كيلو، صح، او عقب 7 كيلو. ونقصد بهالكلام عبد الحق، فهو اللي عقبه مباشرة مع كازان. بقول لك من الحين عارف سؤالك أنا. اقول مبروك لسمو الشيخ ناصر الفيكتوريس، سباق كان حلو، كانت منافسه لاخر اللحظات زين، لان الحين تقريبا السباق انحسم بيني وبين البلانتي، انا اللي شوي اخرني 5 دقائق 4 دقائق زين، فانا احب اصفق له من الحين واقول لهم مبروك تستاهلون، ونحن اليوم الزعيم الثاني وهذا كل شيء. ابدا مو اللي كنت بقوله لعبد الحق، لكن اظن اني معاه رجعت لنقطة الصفر. كنت ابي اقول وعبد الحق لازم يعني بي واحد منهم في المنصة والفرسان 3. خدوه. توقع اي حصانيه. وما يحتاج اتوقع، بريز ظلت في الصدارة وبعيد، ومن بداية السباق وقلنا إنها جديدة، لكنها في هالسباق بتصنع لها تاريخ. أما عبد الحق فظل يحاول مع كازان، وكازان ما عرف إذا كان عنده بعد، وعبد الحق يبغى يمشيه بهالسرعة أو إنه ما فيه بعد خلاص. وزلوتي كان الثالث حتى الآن، والثلاثة أصلاً عن بعض بعاد، واللي بعدهم بعد للفرسان، وبينهم روزي وهي الأولى حتى الآن. كان ودي أرجع أشوف باقي الأهالي، بس للأسف وايد وايد بعاد، وبريز وصلت في المركز الأول خلاص. الفرس بريز هذه مو بشبه جاهزية مثل الخيل اللي شفتونها بداية الموسم، جديدة، فرس جديدة مو بجاهزية 100%. عقب خط ال finish بعد ما فزت بفرح، بس الفرح العودة لين قالوا لي ال grand jury pass. وهني بالضبط رجعت لي الذكريات، وفيكتوريوس فعلا يصنع الأبطال مثل ووترلي العام. بس أبأكد على كلام أحمد جناحي، ذكري وشي وراء رجع حق الفيديوهات، هو قال لك شيء، إذا بنركز على البحرين ولا سباق أحد ياخذه عنا عن فيكتوريوس. صح أتذكر. والحمد لله، لأن العام كنا مشتتين، كأس العالم، البحرين، دبي، بس للتأكيد يعني أن أحمد جناحي قال لك ترى إذا بنركز على البحرين بنركز وبنشيل كل شيء. الحمد لله كل شيء، شلنا كل شيء، وإذا في شيء قدام بعد بنشيله. أما الزعيم صح قالوا احنا لآخر لحظة عندنا أمل من المنصة، لو احنا من 3 الأول ما عندنا أي مشكلة. والفرسان احتلوا المنصة عقب فيكتوريوس مع زلوتي وبكارات. والحين بس فهمت ليش عبد الحق عصب مساعة حتى قبل لا أسأله أي سؤال. أقل canter شوي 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 شوي، ما عندك أحد، ريح فرسك. وهذه كانت لحظة وصول روزي أول، ولحد الآن ما أعرف من بيوصل ثاني ولا ثالث، لأنهم يمكن متأخرين بأكثر من 10 دقايق. لكن يا فرحة ما تمت وروزي استبعدت. هذه رياضة واللي ما يتقبل خسارة لا يدخلها. احنا دخلنا اليوم ما دخلنا مثل غيرنا، زبلنا ورا ولا خفنا. اللي كانوا متأخرين للأسف ما شفناهم في المسار، لكن شهدنا الوصول، والمراكز كانت للفاتح في المركز الأول مع الفيوريت، والثاني للمغيرات مع صاروخ، والثالث للأصايل مع كايروس. الأمور تقاس بخواتيمها، احنا الله وفقنا وختمناها إن شاء الله مركز طيب يرضي الجميع إن شاء الله، مع أن حصلنا منافسة قوية والاسطبلات الباقية اسطبلات، وفي خيل يعني ابتدت الاسطبلات تتطور، مو بس الأصايل والفاتح. افتتحناها لا بصاروخ، ختمناها بصاروخ. هناك منافسات كثيرة من المغيرات. دخلنا بثلاثة ونافسنا من البداية وسيطرنا على كل مجريات السباق. زين مو يمكن ذي الغلط؟ ما اسمع. مو يمكن ذي الغلط؟ لا مو بغلط، لان كانوا متاخرين هم اللي وصلوا. لا مو بغلط، لو احنا ماشيين مثل المغيرات. لا مو بغلط، لو احنا ماشيين بسرعة فوق طاقة خيلنا، سرعات عالية، هاي بقول لك يعني لو احنا ماشيين فوق ال 27 28 بقول لك هاي غلط بالنسبة حق هالجو. احنا مشينا سرعة عادية، سرعة 25 هاي شيء عادي، 24 25 سرعة عادية وتتناسب مع الخيل ومع كل الظروف، لكن هاي النصيب. بس روزي يعني انا شفتها لي اخر شيء كانت نعم. okay نعم. خيره سبحان الله. فيمكن لو احتفظت فيها اكثر، يعني هو already ما كان في احد وياها. ما قدرنا نحتفظ اكثر، كم بنمشي اكثر؟ نمشي 22. اللي ما بيقدر على 22 ما بيقدر على 18، نفس الشيء. كلها مكتوبة ذي الارزاق عند الله. لكن احنا شو اقول لك يعني الحمد لله بفضل الله، يمكن ما اعرف كم سنة احنا ما نسبقنا في سباقات الاهالي. وهاي اليوم يعني يوم الاخوان، احنا اليوم مو بيومنا، ولا احنا طموحنا، احنا جينا المركز الاول والثاني في كاس الشيخ خالد، وقلت لك احنا طموحنا ابعد واكبر من المركز الاول، واحنا دخلنا في اسوأ ظروفنا، في أسوأ الظروف، دخلنا بثلاثة وشكلنا خطر، سببنا رعب حق كل الاسطبلات، ووصلنا أول واستبعدنا على آخر الوقت بدون مساعدة صديق وبدون أي شيء، بدون مساعدة صديق وبدون أي شيء. أنا ما أعرف إيش يقصد الخاطري من مساعدة صديق، بس بنشوف اللي فازوا لعلنا نجد المفيد. التحكيم ظلمنا يعني. الحمد لله على مركز الثاني، بس ظلمنا. ليش؟ لان اللي طلع الاول مين؟ الكل يدري بس ما الفاتح؟ بعد نفس المشكلة ياتنا في المرحلة الاولى، عندنا الخيل اللي هي يعني مراهنين عليها، نفس الشيء بعد اشتكينا وقلنا ان الخيل ضاعت. فيعني هذا اللي صاير يعني، بس اعتقد ان هالمرة اللجنة كانت شوي ما ترحم، شديدة. شديدة. على الكل. لا فيني حر. الاصايل ما قد انطلقوا قبل وقتهم. لان الاصايل حصانهم يطلع بس مشوا trot عادل، قالوا لنا يطلع، حتى ذاك يطلع عادي ما مشوا. بعد لما مشي الاصايل احسن بعد. لا احنا يعني تعديناهم قبل ال finish، قبل خط النهاية، قبل المنتهى، فاحنا الذي خذينا قصبة السبق. لا 44 بس حصان فرس الاصايل كانت الاول واستبعدت بس واحدة. اي نعم اي نعم. فهي طلعت قبل شو اسمه وعندها مشكلة، بس فرس قوية طبعا هي. لا فخور بربعي هذولين كلهم، واتشرف وافتخر ان انا اشتغل ويا هذولين الشباب كلهم، ورقم اثنين فخور ان احنا الحمد لله يعني في اسوأ ظروفنا ما نزلنا على المنصة، ويعني اللي اي واحد فكر انه ينافسنا اضطر انه يتحالف ويا عده تفرغه. عليكم اللقاء. مرحبا جاسم، الله يبارك فيك. الله يبارك فيك، تستاهل الطيب. الفوز واحد والله، فوزنا واحد. تستاهلون والله، تستاهلون. تستاهل يا ابو هلال، تستاهل الطيب. بالعكس والله احنا فرحانين ان رجعت اسطبلات شوي تجرب منه. وبغض النظر عن كل اللي صار، وجود آخرين غير الأصايل على منصة التتويج يبشر بموسم قادم ذو مستوى أعلى أكيد. وفيكتوريوس اليوم أنهى كل نقاش وجدل عقيم دخلنا فيه، وبدون تحليل كلن أكيد صار يعرف مكانه وين، والنتائج خير دليل. موسم طويل، مكان في كل زاوية فيه أحداث وكلام تجاوزنا بعضها، وبعضها بيظل في الذاكرة حتى حين. وسواء كنت موجودة في مواسم قادمة ولا كنت بعيد، بتبقى المواقف والذكريات أغلى شيء نحتفظ فيه. Rolling. عبد الله. لا مو rolling تقلب، rolling يعني بدي 2 3. ليش كل ساعة تسألين الناس وايد اشياء؟ لا مو وايد اشياء هي. اي وايد سؤال. ادي يلا خيرك ليش طلع عليك؟ يعني الواقع لان انت دائما الاصايل في الاهالي، بس في الاهالي في الاهالي، تحسسين الناس ان الاهالي مستواهم ولا شيء. وانت اللي قلت لا تحطين هذاك، ما يصير انت تقول وتنسى اللي تقوله رائد. شوف المقابلة؟ اي شفتها. انت تسمع روحك شو تقول لي في اللقاء. وانت تعرفين. ايش فيك علي انا اليوم؟ لان انت تعرفين كل شيء، بس تبين تستدرجين ان احنا اللي نقول ذي الكلام. انا الاصايل يمكن امكانياتهم وميزانيتهم اقل امكانيات من كل اسطبلات الاهالي الثانية. لا لا لا. اسطبل النصر متواجد من بدايته قبل لا برنامجكم يصير. مو انتو كل من هني انزين، شنو هو تعليقكم لين اقول لكم شيء؟ لا انت ما كنتي موجودة، لا انت ما كنتي تعرفين عن امجادنا الماضية والسابقه. انا علي من اللي انا اشوفه الحين، ما علي من امجادكم الماضية. الامجاد الماضية تخلص وتولي وتتم في وقتها، الحين نحن نتكلم في الحين، عرفت؟ فما يصير الواحد يتم يعني يعظم نفسه بالامجاد القديمة. فاتح ما ركزت عليهم عدل، يعني ما حطيت بالي، عرفتي؟ بس مو quality تحس؟ لا صراحة. اي اقول لك صدق انا صريح. اللي يقول عنا الفواتح ما عندهم خيل quality، فضل الله. ما قال مسكين ما عندهم خيل quality. ما في خيل quality، او الفاتح ما يشوف انه في عندهم خيل quality. فضل الله بطولة كاس سمو الشيخ خالد المركز الثالث، بطولة كاس سمو الشيخ ناصر المركز الاول، بفضل الله. فلا حد يقعد يتكلم غير خيل. لا تحاولين تصلحين الامور. اي بس عاد انا ايش دخلني؟ اي مو انتم اللي بتسوون عقب الطب في راس من؟ الطب في راسي انا. تقولين عن الاسئلة قبل لو ممكن. ما انا ما عندي اسئلة، ارتجل. بس خلاص عاد وقفها. بقول انت بسوي لك cut. ليش؟ بسوي لك cut ترى. شنو اذا سالتك شنو بتسوي لي cut؟ شيء بس لا انا ما بقول ليش عشان لا تساليني اياه. لا قول لي. عفوا مني؟ والله ما طق. ما تطقين بس. لا والله ما احرج. تحرجين. ما تطقين بس. هو مقابلات صارت في البحرين. عسى ما شر. عادي حادث بسيط يا حصان، نتغشمر وياي شوي. بس نتفاعل احنا في ذي قبل ال race. صدقيني انا من الاقيك كله out. باق والله الصراحة وايد الحين يقولون لي هاللون. والله العظيم. كاشحة. لا لا مو كاش. كلام اكيد الغدا عليكم او العشاء. عليكم انتم بتفوزون؟ اي بس علينا العشاء. انتم عليكم غدا. اذا في شيء غلط قصي. لا عقب تقولون احنا نقصص كلام. زين يلا. اي شخص يحتاج انه ياخذ حصان واحد، اي فريق يعني من الافريقيا اضطر انه يستعير حصان من اي اسطبل ثاني عشان ينافسنا، الموسم الجاي لازم يستعير فريق كامل عشان ينافس الاصايل. الاصايل ما يوقف. اما اللي يختار سباقات ويدش في سباقات ويختار السباق اللي فيه الخيل الضعيفة ويدخل اقوى خيله، هذه انا ما اشوفها افضلية لانه ينتهز الفرص. هدى خلينا نستانس شوي. شكرا شكرا. الثالث الحمد لله. عاد نبي نشوف ضحكتك، احنا لازم تشيل هاي. حصان راكد 100 كيلو وقلت يخلص عليه المي. ايه صح. حطيها في ما عرفت بتركب يوم السبت باسم فيكتوريوس ولا باسم الخالديه؟ والله عاد هذه الحين ما تناقشنا فيها. للحين ما للحين ما تناقشنا. قصص ثانية. تسجل حصان تركبين وتكنترين خطيرة. ان شكرك، الله يسلمك على تعاونك، ونشوف ما شاء الله ثقافتك في الفروسية قاعدة تتطور يوم اكثر من يوم. شكرا. ونستمتع في مقابلات. زعلنا وضحكنا وتراضينا ورجعنا زعلنا واختلفنا وأنجزنا، بس المهم في النهاية الحب، وإلا ما يكون في وقت البداية جديدة، فالنهايات ليست إلا بدايات، ولكل سباق بداية أخرى عند أهل الخيل.